جا ما پولیس ءِ دزم ءَ واقعہ یہ بوتا۔ صبح 8 بجہ چہ گاڑی در اتکا، گاڑی تقریباً گھنٹہ ءِ راہ شتا۔ گھنٹہ ءِ راہ ءِ فاصلہ ادائیگی فورسز درسیں موجود ہیں، لیویز موجود ہیں، پولیس موجود ہیں اور ایف سی ہے۔ اے چیک پوسٹ درا استاں۔ اے گاڑی چہ جنگل آئے گا نہیں کہ یہ ٹارگٹ کنگ بہ بی، چو جنگ بہ بی۔ یک لیڈیزے، آئی یک زمبادے پیداکیں، سائیکلے نہیں کہ آ تتکا آئی جتا۔ یا پیشیں کہ زمبادے پیداکیں، زمباد پمائی چہ روگا ہیں۔ آ بلی باری کیتیں، تچی، اوشتی، نوں من بجنینے۔ نوں اے استیں لیڈیز بوتیں، شان گھبرائینتا۔ یک تیرے ادا جتا، دگہ دو تیر جتا، گونڈو انگا گاڑی اے دیما ترتگاں، سے تیر، سے پیرنگ بوتا، یک یکا جتگاں۔ اور ایف سی آ دیما آیانی گوشگ ءِ مطابق ما چیک پوسٹ نہ دیتا، دو گاڑی دیتا۔ ستم نے چیک پوسٹ ڈی سی صاحب گوشگ ءَ 3 کلومیٹر دوریں۔ آئی ءَ گشت بلکن دیما اتکا جتگی۔ ہاں، اے بوت کاں۔ باقی ادا دگہ نہ بوتا۔ منی گوارے جنوک سرکار ہے، دگہ ہچ نہ۔ ذمہ دار منی فورسز ہیں، گوں فورسز ءَ دست بندی ہیں تاکہ منی ملزمہ گرفتار بکن۔ ما استیں یک غریبیں مردمے، منی دست ہچا دگہ نہ رسی۔ من تاکہ وتی دست دارا آرتا تا ڈی سی صاحب ءِ کرا، ڈی سی صاحب منی گپا دیما تحقیقات بکن، منی دشمنا در بگیجی، تاکہ مئے غریبانی سرا یہ وڑیں ظلم مہ بی۔ ما غریبیں مردماں چودا اتکگاں، مارا گیس ءِ سہولت نے، مارا دگہ ہچ سہولت نے کہ مارا اے وڑیں پیسہ نے کہ ما دگہ دارے بہا بزوراں۔ مارا وترا گاڑی ہست، ما وتی گاڑیاں زوراں رایاں پیشے دارے مان کناں کایاں تاکہ ما وتی شپا مئے چولہ پچری۔ نوں اے ملک ءِ توکا اے وڑا گوں ما ناانصافی بوگا ایں، مارا ڈی سی صاحب ءَ گوں دست بندی ایں تاکہ مئے اے دشمنا در بگیجی، ملزما مارا بدن تو گرفتار بکن۔ جاؤ دیتے کہ ایف سی گاڑی آ دیما دو اوشتوک بوتا، ایشان گھبرائینتا، ایشان کہ تیر جتا، ایشان گاڑی پشتا چارتگاں، تیر آئیدا نشانگا لگتا، چا دیما درتا۔ او نوں ایشان گھبرائینتا، اے لیڈیز بوتے، ایشان دگہ مردم چوشیں صحیح گون نہ۔ نہ، نہ، نہ اتکگاں۔ نہ اتکگاں۔ اے نوں آ یہ چیک پوسٹ بھی استاں، گاڑی بھی اوشتوکاں، ستم 3 کلومیٹر چہ کہ دور بہ بی۔ بلے آ بلکن دیما ات کت کن نہ، آ بست کت بھی کن نہ، اے وڑیں ٹیم باقی آ اے وڑا ٹارگٹ کن، آ لازم دیما بھی کہ بندی نہ۔ بلے آ تک ما وجہ ایف I R خلاف کت نہ کنی، ما ہمے گپا گوشگاں کہ یعنی فورسز ایریا یہ۔ مانی اگر ایف I R بھی چہ فورسز ہے، منی جنوک فورسز ہے، من آرمی ہے یا ایف سی ہے، من یہ زانت نہ کنی۔ من اے گپا زانت کت کنی کہ منا دگہ دشمن منی ادا نئے، یہ ایریا توکا نہ جان، زالبولے زمباد گاڑی ٹارگٹ نہ کن کہ زمباد گاڑی دو گیرا ادا پیدا، آئی اگر جنگی ٹیرائی بجن، تتکا بلکہ آ سیڑیا بوتا نہ دیتگے، تو ٹیرائی بجن، ادا دو گیرا پیدا ہے۔ دیمے ٹیرائی بجن، انجنائی بجن، تو نشانگ مکن نہ لیڈیزے۔ تو کہ لیڈیزے نشانگ کنے، تو ظاہر ہے کہ یہ فورسز، ہاں؟ نہ، نہ، نہ دیتا، ہچ نہ دیتا۔ بلے آ یہ گوشگ نہ جی، چیک پوسٹ دیما اتنگی۔ ہاں، جی ہاں۔ تئی چہ نگوستا۔ اگر بگوستے انگا منگو نہ دیتگے تتکا آئی جتا۔ بلے آئی فورسز تنگی دیما ہے۔ بلے آ وت اتکا، یہ بوت کن کہ 3 کلومیٹر نہ ایں، بلے آ اتکا 3 کلومیٹر 14 نہ لگی، بلے آ دیما ات کت کن نا، دیما ات کت کن، سربندی کن، جت کت کن نا۔ ہاں۔ جی، وجہ ساریا یہ چیک پوسٹ نہ بوتا۔ ساریا یہ دا یہ چیک پوسٹ نہ بوتا، ما شتگاں، مئے مردم دارا شتگاں، ما وت منی جند بھی شتا گوں چتا، بلے یہ نوکیں اتکا۔ ایشی اگر چو بوتا، بلے اطلاع بداں، آ انچو مجاں۔ آیا اطلاع بداتے، چیک پوسٹے است، انگو مگنون ہے۔ بلوچ مردم مرے۔ چو گنوک باز چدا یکے رو بایدیں آ مجنتے کمو آ تحقیقات بکن۔ نہ، اے دا درو روگا ہیں، دار چنا، چیز چنا، دا مردمان چتا ہوا۔ بلے گپ ایش انت کہ، ہاں، سنگ کاراں۔ یہ چوشیں دوریں جاگہ نہیں کہ آ گوشی اینکہ دور بوتا۔